یک لچه ندر پا بانوک بایتی ناما ای امروز مبوت شترا امروز مبوت شترا ای دنیا کرود کے شترا گونتو ادا منگلہاں گونتو ادا منگلہاں میں ہمسران پرچا برے میں بانوکاں پرچا برے مارا چیا بیوس کنے مارا چیا بیوس کنے ماں پیسرا قیامت تبیں ماں پیسرا جنجال ہزار ماں پیسرا جنجال ہزار ظالمیں درداں وتی کے سینگا جاگا بدند کے سینگا جاگا بدند تی دوری یاتانی غم نیلیت منا وابا شپا تو پرچیا اشتاب کت تو پرچیا اشتاب کت اے امروز مبوت شترا اے دنیا کرود کے شترا اوڑے نوشیں زندمان صد لانت دنیا ترا پلی تمہارا داتگا چھو شادان تیں براتو گوار ماتھے وتی چمانی روک وتی ابائے لاڑیں جنیک اوڑے ابی سے ملکمود کشتیں ترا ٹکر ٹکر کتیں سودکیں تئی نام و نشان تو نازکیں پلان چنے تو موسمان چپی کنے گوات میتگے پریاد کنت ارنی مگا بسکری وگیم ارنی مگا بسکری وگیم اے امروز مبوتیں شترا اے دنیا کرود کے شترا او بائیتی لاڑو کے گوار او بائیتی لاڑو کے گوار بکش گو منا بے بخش گو منا اچھی نبید ای دنیا دوداں بے سرین مرچی توے باندہ منا پوشی دگی کسے برود دردیں ہزار بجنے منا اے مچیا تو گون نئے دردیں ہزار بجنے منا اے مچیا تو گون نئے بس تی زہیرو ترانگاں دا زندگاں بیال نواں دا زندگاں بیال نواں بائیتی بہشتین گوار اللہ تی جاہا وشکنات اللہ تی جاہا وشکنات منت